همین که همین تلفن ها سیاه بوده خلال میده همین سیاه خلال میده و خیلی شد همون اگر به آواز کنین خوب میشودن زیرا غزالی اگر پیزیبا دارم میگه که خداوند بنده را بعد بینه سه چیزش میتونه سه چیزش میگیره یکم میگه صحبتی اهل علم در موفق میکنه و قبولش میگیره حقیقتا جای بابای نعمتالله آمدی و برای تو فقط همون یکم دیم همون یکم بسیار رسید دیگه ای جهت مقصد گوییم پند نصیحت هیچی بهره نبردیم این میگن نفری هست که خدای را بد میبینه بد که دید همین است و در همین صحبت های ما هم برادرای عزیز همین چیزا باید خلال میتر از آداب صحبت هم همینه که در حالت های ببینید در دل نماز وقتی شما میدونید که همه کار دنیا برای شما دیگه حرامه فقط باید که هوش گوش در عبادت باشه همین موعظه عبادت های همین لحظه که شما در امر با معروف میشینین گوش کردن همین واجبه اگر در همینجا شما اهمیت ندین و با کار و بارختون مشغول شین شما در همین گناهگار میشین حتی محمد عمر سربازی را خدا رحمت کنه میگه سه خواب میگه بدترین خوابه سه خنده هم بدترین خنده از خوابهایش که میگه بدترین یکتش همین است میگه که وقتی در حالت امر به معروف آدم خواب کنه بدترین خنده هم یک خنده شمیه که در حالت امر به معروف او قطعی یگان برادر صحبت رو خندیده است اونجا امر معروف است و همین این چیزها را برادرای عزیز برای خداتون بدونید برای چی در مذهب خودمان وقتی میای ملا امر معروف داره تحیه مسجد خواندن اجازت نیست زیرا میگه امر به معروف واجبه تحیه مسجد در مذهب ما مستحبه خونی ثواب نخونی گناهگاری نداره برای میگه امر واجب قدمتره الحمدلله و صلات و سلام علی رسول الله حضرت مولوی خدا رحمت کنه جلال الدین رومی گفت جانور فربه شود لیک از علف آدمی فربه زیعیز است و شرف آدمی فربه شود از راه گوش جانور فربه شود از حلق نوش برادر از اینجا کلمه فربه گاو از راه نوشیدن و خوردن فربه می شود بازاردارا می شود خریدارش بسیار می شود لیکن انسان صاحب مرتبه و منزلت از راه گوش می شود اگر گوش های شما برادرای عزیز گوش کننده باشد انشاءالله شما همون عزت و خیر در میابید اگر با شرط برادرای نمیجه نفری هست که شاید گوشش طاقت گوش کردن ندارد یا در او خواهش یعنی گوش کردن نیست این برادر عزیز در پیشگاه خداوند از زمره بندگان خوب نیست از زمره بندگان خوب نیست با یک مصرع ها را من از جنونی میخواندم یک وقت دورای بگیم در منبر بدم ما کسی پرسید از سلطان ابرار شدن در مانده یک امر دشوار ندانم من سعیدم یا که بدبخت بهشتیم و یا در عقبه سخت یک از پیش حضرت اومد پیامبر که غیبه نمیدانست گو حضرت امی مرا نمیدانی که من بدبختم یا نیکبخت نمیدانی که من جنت میرم یا مقصد دوزخ برادرها اگر اولی گپ دوامش نگم چقدر بندگانی بودن که همیشه هوش گوشون ببینین که همیشه هوش گوشون در همین بودن که یکی از زمره بندگانی بدبخت نباشون یکی عاقبت من به جهنم نبره یعنی دویم در یاد دین شون بودن برادرها همیشه در یاد بندگی بودن یعنی در قلبه هاشون ترس خدا را برادرها پرورش میکردن زیرا پیامبر نازنین گفت است کسی اگر در قلبش ترس خدا دارد
او را ترس خدا به سعادت میبره میرسونه. وای به حال کسی که نه ترس خدا دارد نه یاد خدا دارد. ها خواجم باغداری ها دارم، مسلمانی ها مسلمانم تمام. وای به حالی این برادر عزیز، این نفرهایی که فقط همه گپش در می با در سوره حج داریم و من الناس ما یعبد الله علی حرف. خدا میگه بعضی از بندگانی دارم که فقط عبادتشون همین زبان شونده تمام، در عمل در حرکت نیست. یکی این بنده ها روی همین قدر عبادت میکردن. این صحابه و برادر عزیز بی نهایت پایبند عبادت بودن، با میترسیدن. سخن حضرت عمر است که بسیار یک سخنی بلند دارد، ولی من چند خانه تاجیکستان را برم بازی بچه ها عجایب با یک پیشروی کردن. انا داخلای پدیز در شعر می نویسن، در درونای خانه هاشون شعر می نویسن. یک شعر روسی ما نداریم دیگه، شاعر نداریم که، کلاسیک نداریم که. این شعرهای ما تا سازمان ملل متحد بنی آدم اعضای یکدیگر رفته است، در بالای دروازه جا گرفته. امروز در پدیز ما دو مثل شعر روسیه، حیران میشه. یک چیزی گپ تاجیکی هست که میگه سپاژدیک به سپاق، یکی همتری موقع. همین قدر چیزهایی که ما داریم لایق همه پدیزهای ما، خانه ما، این مصرهایی که میخوانیم از این کتابا، این در عالم این خیل نصیحت نیست برادر عزیز. هیچ ملت دنیا این خیل آدمای بزرگ مقصد در دنیا گذاشته رفتگی نیستن. سخن حضرت عمر برادر عزیز که اگر روز قیامت الله مهربان گوید که همه به جنت می رود مگر یک نفر، حضرت عمر گفت ترس دارم که همون یک نفری که جنت نمی رود من همون منم. با این قدری که برادر عزیز بشارت هایی که به حضرت عمر بود، اگر همه گوید همه از عذاب جهنم خلاص مگر یک نفر وارد جهنم شود، حضرت عمر گفت ترسم همین است که همون نفر منم. انسان میگه باید انا همین خیل باید حیات برم، در بین ترس و در بین امید. انا که این صحابه آمد و پرسید ندانم من سعیدم یا که بدبخت، بهشتی ام یا در عقبه سر. حضرت چیش گفت؟ بگو حضرت ما آلایی بهر ده، دلی خود عرضه کن در صحبتی نیک، دلی خود عرضه کن در صحبتی نیک. اگر مایل شود دل نیک بختی، بکش سوی عزیزان زود رختی. اگر گفت به شرطی که شما در محفلی مثال امری به معروف نه از منکر آمدی و بسیار یک لذت بردی، بسیار استراحت کردی و شاید گفتی که الحمدلله رب العالمین که امروز چه یک روزی با سعادتی برای من بوده است، بسیار روزی بهترینی من روزی مامین. اگر میگه وقتی در این خواهشا پیدا شد بدون بچم که تو بنده با سعادتی نیک بختی و تو انشاءالله داخل جنت میشوی. ولی در دامش چی میگه؟ دلت گر صحبت نیکان نخواهد بدان که دوزخ سوزان بخواهد. لیکن رفتی بچم در این درون مقصد بسیار ناراحت شدی. نه تنها همین مقصد، حتی تلفن هم بسیار آدمی است که ممکنه که امری به معروف و بینم بگه بیا مثال دیگه شتا بریم یگان سی با بیمانه دیگه شتا تماشا کنیم. ها وقتی در دل تو همین مهر نیست، همین محبت نیست، پیامبر گفت که تو سعادت نداری بچم و تو را مقصد این انتخابت و این به توفیقی تو را جنت نمیبره. زین لحاظ برادرای عزیز این بسیار یک نیکبختی در حدیث قدسی خواندم که الله مهربان گفت است که کدام بنده را که گوش کردن دا خواهش داره، دستاش از گرفتن حرام دویم ترس داره، پاهاش در معرکه‌ای که در اونجا فسق و فساد رفتن دا حرکت نمیکنه، این نزدیکترینی بنده به سوی منه. وقتی در عضوهای همین توفیق باشه،
زنده هاست برادرای عزیز. همین تاکیدها رو اگر بگیری همشا چرا اینقدر تاکید میکنه؟ آیا ایرا ما این که حرفی من نیست، من شما را هر چی گفتم آدرساش هم میگم در کجای. چرا اینقدر ما رو تاکید میکنه؟ زیرا برادرای عزیز یگانه چیزی که ما را تربیه میکنه، برای بهبود میبره، برای نیک میبره، این سخن خدا و پیامبره. کسی اگر ایرا سرمشق زندگیش با خدا قسم انتخاب کند، خیر دنیا و آخرت میآورد. بگیم از همه دا آدم بی زیان بی ضرر، آدم خوب، آدم نیکبخت همون انسانه. زیرا ما سوره زخرف داریم. در سوره زخرف الله میگه اعوذ بالله من الشیطان الرجیم و من یعش عن ذکر الرحمن نقیض له شیطان فهو له قرین. الله میگه وقتی که شما اگر از گوش کردن میگه ببینین خداتون دور کردین، یعنی نخواستین یا خواهشتون نشید یا نفرت پیدا کردین، الله میگه در جای آن که تو باید سخنی یک اهل علم گوش میکردی، سخن یک عالم گوش میکردی، سخن یک پیامبر گوش میکردی، مادام میره انتخاب نکردی، نقیض له شیطان فهو له قرین، ما در عوضی شیطانت میتونم. همیشه دلالتی تو را دیگر لجامی تو در دست همون شیطانه و تو را دایم او آدم همین خیل دلالت میکنه که انمی کار درسته، انمی انتخابی درسته. سیگارت کشیده دل تپر میکنه، هیچی گپی نداره، همون دل تازه باشه. خب عرق نوشیده سای همه ای خدایا لک بخشه میبخشد. همین شیطان تو را برده سای یعنی تو سخن همون را او با دل تپر میکنه. الله میگه که حالا که تو را رفیقت همون شیطانه، زیرا تو این حالت قبول نکردی. تا زمان برادر عزیز این شیطان همراه تا که وقتی در جهنم نشان میتونه که انا همین بود که تو را آورد به جهنم، انا همین بود. زیرا تو در دنیا مقصد انتخاب نکردی این خیل شنیدن های این خیل محفل ها را. خدا رحمت کنه. دوستای خدا میگه همچنان چون تن ما زنده به آب است و هوا. همین ناصر خیسر در کلیاتش میگه دو چیز سرمایه امره، یکی آب یکی نفس. اینم به آب و به نفس ما و شما حیات نیست کو. میگه همچنان چون تن ما زنده به آب است و هوا، سخن خوب دل مردم را همون آب و هواست. انا همین سخن ها برادر، انا همین دلالت ها، انا همین شنیدنی ها، انا همین ها میگه رنگ آب و رنگ نفس برای ما مهمه. الان خصوص برادرای عزیز در همین ملک هایی که شما آمده دنبال زندگیتان حرکت دارین، در اینجاها که با فسقش، فسادش، ممکن محیطش، خب یعنی از هر جانب فرزنداتونه، خداتونه، زنهاتونه، دختراتونه زیان داده میتونه، اینجا دا با بیشتر گوش کردن برای شما بسیار مهمه. بسیار برای شما مهمه برادر عزیز. گلی که بوی ندارد با او چمن حیف است. دلی که درد ندارد با او بدن حیف است. کسی که فهم ندارد با او سخن حیف است. سری که سجده ندارد با او کفن حیف است. خدا رحمت کنه از خدا. گلی که بوی ندارد بر او چی حیف بود؟ چمن حیف بود. گل شما این برادر عزیز. در همین چمن اگر مثل میزنه شوید، نمی یک چمنزار داود ببینید اگر یکم گلی بیبوی باشد او قدر در بین او گلی زیاد او را انتخاب نمیکنند. در بین بنده ها هم که اگر بنده با خدا نباشی، از خدا و ای شریعت و ای تربیه دینی دور باشی، برادر از تو با مثال همون گلی بیبویی. دلی که درد ندارد با او بدن حیف است. وقتی در درون دل شما درد دین نیست، برای چی صاحب چهار کتاب میگو غم دین خور که غم دین است. همه غم ها فروتر از دین است. غم دنیا مخور که بیهوده است. هیچ کس در جهان نیاسوده است.
دل مؤمن باید غم دین داشته باشد. برادران عزیز، غم دین در دل مؤمن باید باشد، دائم در فکر دینش باشد. میایم به سر حدیثی که من خواستم برای شما گویم. ابن حجر اسقلانی در کتابش میاره از نام پیامبر میگه اربعت جواهر فی جسم بنی آدم یوزیلها اربعت اشیا. شما هر کدامتون 4 چیز بسیار قیمت دارید. یکی حضرت میگه صد افسوس که باز 4 چیزی خیلی زیشت که در قبول میکنید که این 4 چیز قیمت های شما میگیره. چیزهایی که در شما قیمت هست چی است؟ عقل، دین، حیا، عمل صالح. 4 چیز در شما بسیار قیمت های. جواهرش گو وقت در مگزین های جواهرات بود، در اونجا چیزهای قیمت با میفروختن. یعنی در شما 4 چیز بسیار قیمت بدهید: عقل، دین، حیا، شرم میگیم، حیا، عمل صالح. 4 چیزی که این 4 شما را برادر نابود میکنه. غضب عقل تانا میگیره، غضب عقل تا میگیره. حسد، بخیلی کردن، دین تانا میگیره. طمع به معنای دست به سوی مردم دراز کرده و طمعکاری کردن. حیا تانا میگیره، حیا، شرم تانا میگیره. غیبت عمل صالح تانا میگیره. برادرای عزیز، حقیقتا عقل، دین، حیا، عمل صالح بسیار نعمت‌های بزرگی هستند. اگر هر 4 اینها در شما جمع شود، شما با خدای مهربان قسم خوبترینی بنده‌های خدا میشید. خود همین ابن حجر اسقلانی میگه تو ولی من خوش به حال آن کسی که اداره کننده او عقل هست. وای به حال آن کسی که هوا و هوسش اداره کننده او باشد. ولی این 4 چیزی که در ما از همه بدترین چیزی که میگیرد، از اینا شما خودتون برادرای عزیز بسیار کنار بگیرید که اینها بسیار در ما و شما غضب میگه عقل تا میگیره. حقیقتا عقل مقابل غضب میرود. در حالت غضب دیدین که دیگه عقل پوشیده میشه برادر عزیز. کنترل در دست غضب است. خدا رحمت کنه حضرت جونی را میگه که زبان را در غضب نیکو نگهدار، زبان نزد غضب ها میشود مار. گزد ناگه دل رنجیده ای را، کند محزون و مجروح بنده ای را. حالت غضب در زبان رنگی مار میشه. میگه ده ها دل میگزد، ده ها آدم ملال خسته میکنه. شما در حالت غضب زناتون طلاق میکنید، در حالت غضب پدر مادرها را میرنجانید. ببینید در حالت غضب فرزندا را عاق میکنید، در حالت غضب با برادرها جنگ جنجال میشید. همه این حالت غضب ده. همچنان حسد هم دین تانای بین میبرد. بخیلی. لیکن همون چیزی تاجیکی مون باید فراموش نکنیم. با خدا دادگان ستیزه مکن که اونو را خدا داده. قرآن میگه تو تل ملک من تشا. کسی را میخوام مالش میتم، ملکش میتم، عزتش میتم. یا تو عزو من تشا. کسی را میخوام آبرو میتم، قدر قیمت میتم، من دادم. و تو زیل من تشا. ببینید با اگر و تنزع ملک می من تشا، با میخوام ای کسی خوام با ملکش میگیرم، کسی را میخوام
бисёр мисол қимату обрӯ шарафша мебарам. лекин мо ҳасад ё бухли мо бисёр бемаврид аст. ҳамчунон тамаъ, бародарои азиз, ё ғайбат. ғайбат амалҳои солимона аз байн мебарад. мақсади ман ҳамине, бародари аст, ки дар ибтидо ҳам гуфтам, бисёр барои шунидан ҳаракат кунем, ки бештар гӯш кунем. имрӯз имкониятҳои гӯш кардан бениҳоят зиёд шудагӣ ва насиҳатам ҳамине, ки аз ҳамин чор чизе, ки чор ҷавҳара аз мо мегирад, инҳоро ҳаракат кунем, ки дар худотон бародарои азиз роҳ натем, ки бибин ақлта мегира, динта мегира, ҳаёта мегира, амали солиҳта мегира. аллои меҳрубон хайри дунё охиратон бита. бародарои азиз, ака ман як мумкин ай ҳафтаҳо зиёд чид, лекин чанд шаҳрҳода ҳамин як рӯзи ду рӯз саросима, ба хотире ки камтарак мумкин баъзе корҳо мебирояд, баъзеҳо машғулиятҳо мешавад. ҳамун солҳои гузашта занг мезанад, ки биен дарав бо гашта рафтем, имкон дорадем. бо сафаронам як камтар дарозтар қувват мекунем, намедонам аку. лекин дар ҳамин чандин шаҳрҳое ки гаштем, бародарои азиз, бисёр шикоятҳо байни бародарои тоҷик зиёд аст, хеле зиёд аст. алахусус одамое ки корфармо ҳастанд, ҳаққи мардума наметавонанд. бениҳоят ин чиз дар байни мардум зиёд шудааст. аз худи мусалмонон, агар ғайри мусалмон боша, мо мақсад кида додмо намедиҳем. байни мусалмон ба мусалмон бисёри ҷода рафтем, аллакайна ду ҷо шид. бачаҳое ки алифа намешносанд, нами алифа намешносанд, алиф чи аст намешносаву даъво дорад, ки ҳамин шарта, ки мо дар мазҳаби ҳанафӣ бошем. ин қори будан шарта. дар ҳамин мазҳаб будана барои худаш беҳад нороҳат эҳсос мекунад. айби намиай, айби нами. ҳамин гӯш карда кадом одамира номаълум мисол, хоб дар мазҳаб будана оли намедонад, ки ҳамин мазҳаб мақсад чӣ моҳият дорад, мазҳаб чӣ гуна пайдо шид. хоб пайравои мазҳаб мақсад оё ай чӣ пайравӣ доранд. ин рӯи дунёда ҳар як уламо, ҳар як донишмандоеро ба худо, худи ҳамин имом бухорира бинед, худи ҳамин имом бухорие, ки мӯътабартарини китоб баъди қуръон саҳеҳ бухория, худи шофии мазҳаба. як муҳаммад тақӣ усмонӣ дорем, ҳозирам зинда аст, худо раҳмат алло боқӣ умрша нек гардона, пиронсол шидааст. дар вақти арабистон рафтааст, гуфтаанд ки ҳазрат дигар тира пайравии мазҳаби ҳанафӣ чӣ ҳоҷатай? мақсад ҳарфҳои тира мо ҳозир дигар ин қадар илмат баланд аст, ки баромад тамо намефаҳмем ҳатто дигар. ҳамонам дало гуфтааст, ман яке аз шогирдҳои бисёр хурди мактаби ҳанафиам. яке бачакҳои мо ҳамин ёш бачакҳоанд, намедонам ёра коми дар ҳамин зеҳнҳошон ё айбия ё ягон так ҳамин байнода ҳастае, ки ҳамин як савол доранд. ҳамин дар қабр ай мазҳаб мепурсад. як саволи барои бисёр аблаҳонаи бисёр аблаҳонаи дар қабр ай мазҳаб мепурсад ё не? барои ҳамин ин чизҳоро бародарои азиз аҳамият битем. пайравӣ ай мазҳаб и фахрай. мо худоро сипосгузорем, ки аллои меҳрубон ин хел олиморо овард, ки намеранд ки як дами раи дарёда истодану чихеле ки ҳамин сетка мезанем, ки ҳамин ови тоза мегзараву мусрш места, ё ана ҳамун рола бозидан. дар то замонҳои ёра чандин ҳадисҳоро душманои дин ҳамчун ҳадис гуфта дароварданд. ин мардако ҳадиси саҳеҳро ай ғайри саҳеҳ ҷудо кардан мода доданд. нами оши тайёре ки хӯрдем, мазҳаба нами оши тайёра. худи абу ҳанифа мегӯяд сухани мара дар ояту дар ҳадис чен кӯ, наёфтиш дар девор бизанаш. ин қадар боварӣ қатъӣ.
як нафаре ки бечора ҳичира намедонад мега Абу Ҳанифа ма мия мардак будо ку ма мардаки. барои ҳамин бародари азиз ин масъаларо ҳам худованд акун ҳай дар ин минтақа ҳам набуданаш барои мо бисёр хайра. мо мехоҳем ки мисол мардуми мо айвақт ҳанафӣ буд, бояд бародарои азиз мазҳаб мо ба ҳамин ҳанафигӣ биравад. агарчанде мо хоки пои имом шофием ё имом моликем ё имом аҳмади ҳамбал дунё ҳам ҳамин дар зери ҳам чор мазҳаб рафтанд, лекин минтақаи мо мардуми мо айвақтш ки ба ҳамин рафтанд, хоб бояд ки мо ҳам ба ҳамин чиз қадам ба қадам бирем бародари азиз. зеро ки дар дохили ин ягон чизе нест ки мо бигем ки мо роҳи нодуруста рафтисем. рози қаблан дар хона барои ҳамиё дар боби тақвои гап задам, гуфтам Абу Ҳанифара дар ҳамун Куфаи Ироқ як гӯспанд гум мешавад, меган ҳазрат меравад мепурсад ки ҳамин гӯспанд чанд сол умр дорад. як кас мега 7 сол, як кас мега 8 сол. ҳазрат 8 сол гӯшти гӯспанд нахӯрда ки яке да ягон маъракаму гӯспанди гум шидаро ман нахӯрам. мега дайро мега дид як дастархон, як золим, як одами зулм мекардагӣ дастархонша мега дар дарё такид то охири умрша дига моҳӣ нахӯрд. гӯя ки ҳам моҳиро нахӯрам ки нони ҳамин золима хӯрда бошад. ин қадар уно эҳтиёт мекунанд бародари азиз. имрӯз мо як нафаре ки 5 вақт намоз монасоз намехонем, ҳамин шарт ҳаст ки мазҳаби ҳанафӣ бошад. хиёлаш ки мазҳаби ҳанафӣ дар дасти ман. барои ҳамин бародари аз бисёр эҳтиёт кунем, якдигара сухан набарем, сухан наёрем. ин чизам дар байни бачаҳои мо бисёр бародарои азиз муносибатҳоро вайрон кардем. ҳазрат апурза атадруна манил аза. ҳазрат ҳаминҷо бигем истодагию саҳоба гуфт медонем ки газидан чист аза. баъд гуфтанд ки аллоҳу ва расулу аълам. асҳоб гуфтанд ҳазрат худо ва расулш медонад газидан чие. гуфт нақлул ҳадис мин баъзи нос ила баъз лиюфсиду байнаҳум. гуфт сухан як одама гирифта назди дигар кас бурдан то байни инҳо хархашаву ҷанҷолу нофаҳмӣ шавад. гуфт ира меган газидан. барои ҳамин бародарои азиз суханбарӣ, суханёрӣ, худо раҳмат кунад шайх садира ҳамин суханбароро бисёр хушрӯ мегӯяд. мегӯяд дар баробар чӯ гӯспанд салим, ҳамон одамое ки ҳамин коршон намеяй, одатшон намеяй, дар хуншон намеяй, мегӯяд ранги гӯспанданд. гӯспанд чӣ хел ҷонвара ки ҳамин тамилоими хушрӯ, ҳамин гӯшош неки хушрӯ меқапа, ҳамин гӯш кадан мегӯяд худаш мулоимак, ҳамин ки хитри одам айда, бисёр хитри аю. мегӯяд дар баробар чӯ гӯспанд салим, дар қафо чун гург мардумхор. ҳар ки айби дигарон пеши ту оварду шумурд, бегумон айби ту пеши дигарон хоҳад бурд. инҷа айба овард гуфт бо асти гапа мегира, бо дар бурда дар ҷои дигар мерасонад. ира мақсадаш ҳаминай. оли ҳамин суханбароро як қисса кунам вақт астай аки даҳанам нав гарм шид. ана мега як нафар мегӯяд бозорда вақташда ғуломфурӯшӣ буд. охи одаморо мефурӯхтанд, меорданд ғулом, ҳамчун ғулом кор мефармуданд. як кас рафт мегӯяд дид ки бисёр марда ки басикай ҳамин хел дигар ба қувватай вақташда барои кор ҷудо мекунанд. баъд гуфт ки ман мера мехарам. баъд соҳибаш гуфт ки як одати бад дорад. гуфт че одаташ? гуфт ҳамин суханбарай. ихай гуфти ман чӣ сухан дорум мебара охи? ман қатъӣ мешидам рози дил мекунам. як ғулома кор кардан мегирам. сумша бигӯ чанд сумай? ҳай сумша гирифт, бурдаш мега. бурд мега ягон моҳақ хонашда хизмат кард ки пеши занашда гуфт янга ҳамин мардак таки гап байни худмон монай, мардак зангирай. ҳамин мардак гу зангирай. баъд мега занак зик шид. кадом занак бишнава шуш зан мега қисам мешавад? баъд зик шид. баъд гу зик наша. гуфт ман бо як ҳинари дигаам дорам. бо метонам ки дили ҳамора хунук кунам, зан нагирам.
ای گفت خیلی بهترین میشود. یکی گفت جه یک کار کنده کن همی یک 3-4 دونه همی ریشه ای قسم پایونه که ای بالا نه همی قسم پایون است 3-4 دونه مده همی پشمای ریشش در کاره. ای گفتی چی مشکل ندارم من شب میگیرم یارم مقصد سری میتونم. رفت پیش مرده گفت یک گپ بگم همین اویلات گفت با فکرم که یگان طریقه یافتگیه. گفت چی با؟ گفت همین شب با دانشی من همین شب همین باید ترا با قتل برسونه ترا باید نابود کنه جاده دیگه کسم میاره. گفت احتیاط کرده با خواب داد گفت میبینی خیلی بیچاره زنک همین قیچیک هم میگیره همین میام مرده خیلی با خود اخوانده که خیلی قیچی داخی همین کسی بینه میترسی که میگه مرا کشتنی اومد همین دره و میگیره قیچی را همون زنک هم میزنه با هم قیچی. خب صاحب کتاب میگه زد زنک هم میگه مقصد به قتل رسون گو این بدبخت هم این قدری در خدمت میکنی این میگه این اراده مرا کشتن کرده است. این در عرب ها یک کس میکشی اگر جنگ قبیلوی میشی میگه قبیله او خیست آمد قبیله ای را زد در همین جنگ میگه 100 آدم میگه به هلاکت رسید. ای پشت یک آدمی که یک سخن بود یک نیده چقدر این کارا شومی داره برادر است. برای همین این چیزا باید در بین مردم مسلمان نباشه برادر است. ای ما هم در بین یکدیگر میبریم هم سیرهای شما را در مقامات ها حتی برده میرسانند. برادرای از من این چیزها را از همین درونای خودتون شنیدم که مثال ببین این بسیار یک به حد به خدا قسم کار زیشت داری بسیار کار زیشت داری. وقتی الله بگه اینما المؤمنون اخوه شما برادر باشید. پیامبر میگه المسلم اخو المسلم مسلمان برادر مسلمانه. باید یکدیگر را ما هیچ وقت تسلیم نکنیم یکدیگر را به این کارهای زیشت برادرها خفه نکنیم. الله خیرتون بده. الله مهربان نگهبانتون باشه. خدای مهربان آن چیزی را که به خاطر خدا گفتیم خدای مهربان از ما قبول کنه ما را توفیق عمل کردنش نصیب کنه. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الابرار يا ارحم الراحمين. السلام عليكم ورحمه الله وبركاته.